سنگت ۾ جڏهن به ويهو نه ته ٻه رپيا پنهنجا به خرچ ڪندا ڪيو. هروڀرو اها سوچ نه رکندا ڪيو ته ٻين جي گيدي ۾ پيسا آهن اسان جي گيدن ۾ پنا آهن. ياد رکو اتي ويليو توهان جو گهٽ رهندو آهي. پوء هلي هلي توکي هڪ ڏينهن، ٻه ڏينهن، ٽي ڏينهن، چار ڏينهن کارائيندئي. پنجين ڏينهن تي ياد رکجانء اها جاء ئي مٽائي ويندئي. توکي ڳوليا به نه لڀندئي. خدا جو قسم غلط ڳالهه نه ٿو ڪيان ڇو ته سنگت ۾ ماڻهو کائي ته کارائي به. هروڀرو ائين نماڻين وانگر گيدن کي ايلفي هڻي نه ويهه، اها عزت پنهنجي گهٽ ٿو ڪرائي. ياد رکو پوء اهي ئي دوست توهان سان ڪوڙ به ڳالهائيندا. فون هڻي پڇندس ابا ڪاٿي آهيو؟ ابا فلاڻي جاء تي آهيون اسان. وري ٻئي کان پڇندس ابا ڪاٿي آهيو؟ فلاڻي جاء تي ويو آهيان ڪم آ. وري ٽئين کان پڇندس ڪاٿي آهيو؟ فلاڻي جاء تي ويو آهيان ڪم آ. پوء اهي هاسڪاري هوندا گڏ نه پر توکي گهرائڻ جي خاطر من هو پنهنجي جايون مٽائي ويندا آهن. ڇو؟ تنهنجي گيدن کي ايلفي لڳل هوندي آ. ڪڏهن ڪڏهن گيدي کي ڦاڙ، گيدي جي ايلفي ڪڍ، خدا جو قسم، عزت ڪمائيندين. منهنجا لفظ سچا آهن پر توکي ڪڙوا لڳندا. ڪڙوا لڳني ته نو پرابلم، اڳتي رستو وٺ، دنيا وڏي آ. ناراض نه ٿيجانء، حق ۽ سچ جو ليڪچر آ منهنجا سهڻا. سنگت ۾ ويهو، کائو به ته کارايو به. صفا نماڻا نه ٿي ويهجو، عزت گهٽ ٿيندي اٿو. جزائڪ الله خير. مع السلام.